سلام فنوير تي في بمكتال تركبوا كبراتن كبران كم يتمسيو لم ربع استحر لكاتي مشات استلالوا زيناتات وشتن وزعنا انه زينا زقرب لكم لو عم تخلي كتكتاتلنا بخبرنا عدم قدما كم تلمود ارس زينا كقدم شماقلتات عرقي زواتات سويناون دو باود كيح بحري ناي حاد عامت قسقاس نتفتاتهم جمجمهم جنفر من السرد أنها زودوا بأب مكل خالن مفواسن حمامات أدمع يسرح كمتعمة قليتو بمخنات الزخري سرح يتفنقل استودبه قدمات كعسة مربب قماقم بحري ثليمو أمريكان أذربيجان استراتيجيوي نايم متحببار سممع تفراري من هندي زي قبو تتكامنت سب سرحو بالحي عاب قصات محبرة ومرخاويتات نمكتا حقتات أتاتاتيا ورحت الري إسرائيل شدشن بعالم درجة مبل حمشيتز العالم متن مغط تمزقب لا كوينا كم زحلفت تحبيرو نبزر زراتو كنسكر شماقلتات عرقي زوباتات سيميناون دوباون كيح بحري ناي حدا عامت قسقاس نتفتاتهم زقمقمولهم ركبات اكايدهم ابزون بمنستر فتحي ويزرو فوزيا حاشم تماكلهم زتخايدو بدرجه من محضرات كبابي استرقحوا لبامات اما حضرتي نو زواتات من محضرات كبابن ستتفوهم ركبات اب لمدن كبرتاتن حزب ارترا تمركيسو بمأكولا جباب زتبغاغسه مدب شمغلنا حربتسب اب مفتاح قدياتو بادمعنت نخواسا زخيل بمخانو بكل شنخو قبول مخانو تجمجمو أدمعنت نايز مدب نمرقاتسكا ناب كله كفال حربتسب زقنعن قصالنت زلون غسقاساوي مدبات بزحايله ككايت لبوا قريبو أبزوم ركبات بحفشة أبزاتا حق سدرابيت دما بفلاي بخبابيو عزاتيتي زنبرو من اسيات سمويا حقي نتي زقلقلو حربتسب بزبلته نخفلتو كمون نويح سرت زلوم كبرتاتن سرعات أنبابران حزب إرترا أتصبقوم نخردو رحيب عدل كم زخافتلهم تقليتو من اسيات سمويا حقي كم زن زبله اجد داسه فلطات بزقبا عاتيقوم نحربتسبهم ببقعات نخجلجلو اب فلما عمتات موياوي اغلغلتهم مس حربتسبهم بقربا نخسرحو زاكلهم مدبات سراح كوهابو مخانو خا تحبيرو عرقي نخلو وجن زعقب زلاقه فتح كركرات زرقاقت قرحنتتاتن بدلاتن نحاورو بمفواس سنيتن حدنتن زوحس كابتوم نحبنا لهم نقصالنتهم بعتوب نكن عايد زقبان حب كبرتات حربتسب إرترايو أبي زواس يمنوك إيه بحري أبي زركبة 203 محضرات كبابي 510 حمشان شماقلة أبي زوادو باك إيه بحري أبي زركبة 3 محضرات كباب دما 250 شماقلة تراقيحهم أماماتهم يكايدو كم زلوز فلاتيو جنفر من السرد عنا زوروب أب مكل خالد مفواسن حمامات أرمع أسرح كم تعمى جمجمو وكرئنا في المونتكابون زدالو تسبسب ميكائيل حدقو كاربوي جنفر مسرد عنا زوادوب بقعة زهبا قلقلوتات كب مبالي طعنا حبرتسب نموحاس أو قرتشين عشان حمشان أرمع نتفتات كمزة سلاسلة بتشعاتن عسرتن لكاتيت أب من دفر أبزا كايرو جمجم قليتهم حلافيتي جنفر دكتور أمانويل محرتاب أبزا قروبة تسبسب حمامات نمكل خالن مفواسن بزطعم مسرح تريوتو محللفتو حمامات بحفش حمام عسوخا بفلاي بعصوتو حدا ميتايت كم زغور لحبيرو اب استفلاليانو زواتات بابركوتو هزبن من محداراتن 37 مصبي نفس صورات بمسرعو قطر نايتن اب تكالات عنا زحر صاديتات بالعل عصفي كم زعابي بمحبار ابوان حرسي زقاط اموت ادن عشلنون نابز تحت درجه كم زورد افريتوم دكتور رامان الوسيخو شافنا كتابت بسونا شوعتن ميتاوت متن حويت حمامات تي بي دما ب19 سنة ميتاوت كم زعابي بمتقاس نترا نايتوم ابستفلا لكوابيتات توافيروم زركبو اقار حكايم امسجنوم بدرجانو زواتات ابز قربت صبا دما عرض نمكل خال نلعل 10,000 زيكاتات عود متوحتي حبل قرني وعينن كم تجبرلهم تحبيروم اب ممحدار زوبا دبو وانا دايركتور كفلي محبراوي اغلغلوت اتو قلاب تسفا سلاسه بوغونو طعناوي غوسكواساتا بمقتا حمامات حجاز تراسل زلوو بزبلص كدفالو بمزخار
ምምሕዳር ዞባ ደቡብ ጠለባት ትካላት ጥዕና ንምምላእን ከምኡ ተሳትፎ ንምዕዛዝን ከም ዝሰርሕ ኣረጋጊጹ ሚኒስትር ጥዕና ኣሚና ኑር ሕሴን ኣብ ዝሃበቶ መዛዘም ቃል ኣብ መዳይ ጥዕና ዝተጨበጠ ዓወታት ብምዕቃብ ተርእዮ ሕማማት ንምቁጻር ብሓፈሻ ጥዕና ኣደን ዕሸለን ንምርጋጽካ ብፍላይ ኩለን ትካላት ጥዕና ብዕቱብ ክሰርሓ ንዝበረኸ ውፅኢትካ ብውህደት ክሰርሓ ተላብያ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስተር ኣሚና ኣብ ሞከስ ሆስፒታል ዞባ ደቡብ ፀዓት ኤሌክትሪክን ቀረብ ኦክሲጅንን ንምውሓስ ንዝተሰላሰለ ስራሕ ተዓዚባ ምክንያት በታሽ 36 ዓመት ዝኽሪ ስርሒት ፈንቅል ዝተወደበ ግጥማት ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣብ ማሕደሪት ዞባ ስዮምና ቀይሕ ባሕሪ ወይዘሮ ኣስመረት ኣብርሃ እትርከቦም ሰበስልጣንን ብርክት ዝበሉ ኣፍቀርቲ ስፖርትን ኣብ ዝተረኸብሉ ትማሊ 10 ለካቲት ኣብ ገርግሶም ፈሊሙ ኣብቲ መኽፈቲ ስነ ስርዓት ኣብ ዝተኻየደ ግጥማት ካብ ጋንታታት ደቂ ኣንስትዮ ዓንበርበብ ንንስሪ 2-1 ካብ ጋንታታት ደቂ ተባዕትዮ ድማ ብድሆ ንኣደርሰር 2-0 ስዒረነን እዚ ኣብ ሞንጎ 11 ክለባት ዝካየድ ዘሎ ግጥማት ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ክሳብ 15 ለካቲት ክቐጽል ምዃኑ ካብ መኮነን ሓበሬታን ጎስቋስን ሚኒስትሪ ምክልኻል ዝተረኸበ ሓበሬታ ኣፍሊጡ ግጥማት ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ሓይልታት ምክልኻል ኤርትራ ንመበል 12 ግዜኡ ዝካየድ ዘሎ ወግዓዊ ጽብል 36 ዓመት ዝኽሪ ስርሒት ፈንቅል ቅያ ፈንቅል ንወለዶታት ብዝብል ቴማ ካብ 13-15 ለካቲት ክካየድ እዩ ኣብ ንኡስ ዞባ ተሰነይ ምስ ምብራኽ ጥዕናዊ ንቕሓት ተርእዮ ሞት ኣብ ግዜ ሕርሲ ከም ዘንቆልቆለ ሙያውያን ገሊፆም ወኪል ኤና ሞኔል ተስፋይ ብመልክዕ ጸብጻብ ንዘዳለዎ ትሕዝቶ እልልታ ሃብተ ማርያም ከተቕርበ ኣብ ንኡስ ዞባ ተሰነይ ንቕሓት ነፍሰ ጾራትን ሕብረተሰብን እናበረኸ ብምምጽኡ ኣብ ግዜ ሕርሲ ዘጋጥም ሞት ከም ዘንቆልቆለ ሙያውያን ገሊፆም ኣብ ሆስፒታል ተሰነይ ኣባል ክፍሊ መወለዳንን መጥባሕትን ዶክተር ዓብደልዓዚዝ መሐመድ ስዒድ ኣብ ዝሓቦ ሓበሬታ ነፍሰ ጾራት ዘካየድኦ ስሩዕ ክትትል ቅድሚ ሕርሲ ኣብ ድሕነት ኣደን ዕሸለን ልዑል ተራ ስለ ዘለዎ ብዝለዓለ ከም ዝስራሓሉ ኣዘኻኺሩ كل ሰብ ኣብዚ ግዜ ዝኽንሪኦ ከለና ኣብ ናይ ሕርስን ጥንስን እኹልዩ ሚድዋይፍ ማለት ማሕረስቲ ካብተን ኮሌጃት ተመሪቆም ዝመፁ እዮም ዝሕዝዎ ኣብትን ሕርሲ ከዓ ክልተ ሓኻይም ኢና ተመዲብና ዘለና ነቲ ታርጌት ናይ ሚኒስትሪ ጥዕና ንምህራም ዝተገብረ እዩ ኣነ ኣለኹ ዶክተር በሺር ኣሎ ክልቴና ኢና ነካይዶ ክትሪኦ ከለኹ መንፅር እንዳነከየ እዩ ዝመፅእ ዘሎ ትሸቶ ትህረመሉ ግዜ ክበፅሕ ይኽእል ይኸውን ግን ሙሉእ ኣዕጋቢ ዝኾነ ውፅኢት እንዳረኣና ንመፅእ ዘለና ኣብ ዝሓለፈ ዓመት ኣስታት 1700 ኣዴታት ኣብቲ ሆስፒታል ብንቡር ክሓርሳ ከለዋ 263 ብመጥባሕቲ ከም እተገላገላ ዝሓበረ ዶክተር ዓብደልዓዚዝ ካብ ርሑቕ ከባቢታት ዝመፃ ነፍሰ ጾራት ሓደጋ ንኸየጋጥመን ስሩዕ ክትትል ክገብራን ቀልጢፈን ናብ ሆስፒታል ክመፃን ኣተሓሳሲቡ ኢመርጀንሲ ዝበሃል ህፁፅ እዩ ሽዑ መጥባሕቲ እንተዘይሓርሳ ብካልኦት ሓርሳ ይትኽእልና ኣብ ሓፂር ግዜ ማለት እዩ ኣብታ ዝመፅኣታ ወይ ካብታ ክትገብር ኣለዋ ዝበልካ ዝወሰንካላ ግዜ ኣብኡ ንገብር እቲ ኤሌክቲቭ ወይ ካብ መደብ ንገብሮ መጥባሕቲ ከዓ እዛ ኣደ እዚኣ ንቡር ክትሓርስ ኣይትኽእልን እያ ኢልካ ቀድሚ ሕርሲ ምጅማሩ ትድምድሞ ወይ ትውስነላ ማለት እዩ ሓደ ካብቲ ናይ ጎሎ ምፅባብ ክኸውን ይኽእል እዩ ክልተ መጥባሕቲ ዝገበራ ኣዴታት ኩሉ ግዜ ብመጥባሕቲ ስለትሓርስ ሕርሲ ከይጀመረ ከሎ ብስኬጁል መጥባሕቲ ንገብረለን ማለት እዩ ካብ ክፍሊ መወለዳን ነርስ ደብረጽዮን ቀላቲ ብወገኑ ቁፅሪ ኣብቲ ሆስፒታል ዝሓርሳ ነፍሰ ጾራት ዕቤት የርኢ እኳ እንተሎ ኣብ ገዛ ምሕራስ ብሙሉእ ከም ዘይተቐንጠጠ ብምሕባር ኣብ ሆስፒታል ኣብ ውሽጢ 24 ሰዓታት ዝውሃብ 3 ዓይነታት ክታበት ኣብ ዕቤት ህፃን ኣገዳሲ ስለ ዝኾነ ኣብ ገዛ ዝካየድ ሕርሲ ዶግ ንኽብል ኣብ ማሕደርቲ ከባቢ ተረኦም ክትፃወቱ ተላብዩ ዓርሽን ኮፃ ከላ ብግቡእ ኣስተምህሮ ተዋሂበን እንትኸዳ ኣብ ድሕሪ ሕርሲ ዝመፅእ ሕማማት ኣሎ ከም መድመይቲ ዝመስል ኣሎ ፀቕጢ ደም ኣሎ ረክሲ ኣሎ ነዚ ተዋሂበን ምኽርን ማዕዳን ተዋሂበን እየን ትወፃ ምስኡ ክታበት ኣሎ ክታበት 3 ዓይነት ክታበት ኢና ንህብ ሓደ እዚ ናይ ፖሊዮ ካልኣይ ከዓ ናይ ቲቪ ሳልሳይ ከዓ ሓድሽ መፅኡ ዘሎ ናይ ሄፓታይተስ ወይቦ ማለት እዩ ኣብዚ ናይ ኣብዚ ሕጂ እዚ ኣብ ውሽጢ 24 ይወሃብ ዘለዎ ድሕሪት ሓሊፉ ወላ ሓንቲ ብዛዕባ ብፍላይ እዚ ሓድሽ መፅኡ ዘሎ ናይ ወይቦ
أو 24 سلة وهاب كل سنة كلن كا تقريبا الوصا مالتي أرجع بس حس يتوقبرين قال ناير حق بوثال لنا يدبل لا أب شو عرفتش ديش قرب زوجة الألمبر كلنا يتوقبرين دكتور عبد العزيز محمد سعيد أموداتا أقدسنات متأبي نفسه صورات أموجات تريوم موت عدن عشان اللعب بمخانو أو هسبتال تسنة زسرح متأبي نفسه صورات نهك العطف من محضر نوزوات السنة بزل على كسرح تمحتينو ቤት ጽሕፈት ትምህርቲ ንኡዘባ ዓረዛ ኣካዳሚያዊ ዓቕምን ስነ ምግባርን ተምሃሮ ንምብራኽ ምስ ስራሕ መሻርክቲ ብምውሃድ ይሰርሕ ከም ዘሎ ብ5-6 ለካቲት ኣብ ዝገበሮ ኣኼባ ገሊጹ ኣብታ ኣኼባ ድኻም ንዘርኣዩ ተምሃሮ ንምሕጋዝ ዝተወስደ ተበግሶን ውፅኢቱን ሓፈሻዊ ስነ ምግባር ተምሃሮ ውፅኢት ተምሃሮ በብደረጃውን ብዓይነታት ትምህርትን ከምኡውን ጠንቅን ሳዕቤንን ምቁራፅን ምትራፍን ተምሃሮ ኣብ ዝብሉ ዛዕባታት ብሰፊሕ ተዘትዩ حلافي بيت صحفة تمرتين وزبا عرزة ممهر تسفى هيوت ولا جرجس أبي زقرب واتساب أبي قدامي فرق عمد كابست مزجبو تمهارو متأن محلاف أبي مبعتا 8 شوعة ميتاويت أبي ماكلي درجة 8 شومون ميتاويت أبي كلاي درجة دما 7 شوعة ميتاويت مخانو بمتكاس نزبر رخا وتزيد ممهران تقداس الناتو من تعرو من كايدو ولد دما ندقوم كحجزون ككتاتلون تلابيو أبتن أوزبا كابقدمة تمرتي كسب كلا درجة بتأسس استن تكالات تمرتي كم زلوا زي تقاسة ممهر جبر هيوت أبز حلف عملت بهزبن أولاد حالتات مكل خالص تسرحا كلتان يوم أكلين درجان حانتني مواتها درجان عبيت تمرتي تبات أحنت تمرتي أب مرققات لعل ترى كم زلون حبيرو أما حدارين نوزبا عرزا أتو رئيسهم كفلا ماريان بوغنو باب كبابيو مسز وسخزلو بزحيتا مهارو زقاتن تثبت ممهاري كفلتات نمفواس بهزبن حالتات مكل حالن نزوسر زلو تبقسو موقسو كبراتن كرباني قتلو زغاريب زين هزاين مكيتالكم دقيمة بخبر عد أبزينا وتصعي كنساقر أمريكان أذربيجان تمالي 10 لكاتيت استراتيجيوي نيم التحببار السممع تفراري من هذا السممع زي تختمه دحرناي أرمينيا عوداتو ناب أذربيجان مبصح زفتسمه مختل بريزنت دونالد ترامب جي دي فانس مثل بريزنت تحاجر إلهام علييف أب كتما باكو أب زكايدور كبيو إذا سممع أب مونغو كلتين هاجرات أب مشتا أطوار ممكات شبرا سايبراوي دحنت ديجيتالاوي تحت قرصن وحسنات حدش نايم التحبار معرف زخفت كم زخنا قليتو كما أكل نايت تسمع أمريكا جزءاتاوي مايات أذربيجان محلا وزح الجزا قصران بالكعدة تنتصرى مراخب كتسدد مخانات فليتلو أزي كم زيلن كلهم مختل بريزنت دونالد ترامب جي دي فانس قدامي منستر أرمينيا نيكول باشينيانن بعصرة لكاتيت أب كتما يرفان أب زكايد وركب من معبال نسلماوي معلا زقلقد نيكلوساوي مدبر أب زركبو مدايات اسممع كتيمم بزي مسرت أمريكا ناب أرمينيا سدد ندادن تكنولوجين كتكبر كمون أب تسجنا نكليوساوي تكالات كتتحبابريا بزي كازي أمريكا ناب أرمينيا اتجبرو متن سدد كتعبيون درونات كتشفت ألان مخانا أب تسممعتها تقيس الله تسممع أن تسألوا أمريكا أب معراب آسيا كم زعبيو كيلاتات يحبرو هندي زي قبو تتكامنت سب صرحوا بالحي أب جزات محورة مرة خيوتات نمكتا حدش حقتات تأتاتيا اتي بغاندو نسوات نمتلال زرقاح تحسوتات دون مبالز على مسقمتي كاب 10 لكاتيت 10 شدشوان جميرو تقبراوي كمزخون منكس هندي أفليتو أتحقتات ببيت فردي زي حقاون حرقانيان تباحيلوس توسنة تحسوتات أب وفت 3 ساعات عزيم تأففت زخون دماء أو وفت 3 ساعات كاب جزات محورة مرة خيوتات كإلا زئززيو بزي كازي بسب صرحوا بالحيس تمسرحة سئلتات فيديوتاتن دمتن كابتم حق أنيا تحسوتات نمفلايد نتصور ملكت كهلو فيسبوك انستغرام يوتيوبن زعم السلام كباناتات محبروا مرخاويتات إذا ملكتات قوليهم زرعيون قوامتن مخانم كالرقاقصة تتصوعيهم لعلي 1 بليون تتكأمتي أجلوت إنترنت أبزلوا هندي بسب صرحوا بالحي زفاري نحاسوت حبريتاتن تحسوتاتن بمزحي كمززرقاح تسابسابات يحبرون تكالات محبراوي مرخاويتات أب جزءاتن زسفر حبريتا بزي مقوطصارن طنقي متفنان أحزابن ملعال نعبتاتن كوينن كم زلوا بسفلاليا حجرات كوقاسا مزنحن يفلت
ورحة ጥሪ 2026 أقدمن ካብ ዝነበራ ወርሓት ጥሪ بعالم درجة مبل حمشيتي بزلعل مطن مقص تمزገበላ ኮይና ከም ዝሓለፈት ኣህጉራውያን ትካል ሜትሮሎጂ ኣፍሊጠን መሰረቶም ፀብጻባት ማእከላይ ገምጋም መጠን ወዓይ ኣብታ ወርሒ 12.95 ዲግሪ ሴንቲግሬድ ከም ዝነበረ እዚ ድማ ቅድሚ ኢንዱስትሪያዊ መዋዕል ማለት ካብ 1850 ክሳብ 1900 ዝተመዝገበ ክነጻጸር እንከሎ ብላዕሊ 1.47 ዲግሪ ሴንቲግሬድ ክብ ከም ዝበለ ተፈሊጡ በዚካዚ ወርሒ ጥሪ ኣብ ንቁጽ መሬት ጥራይ ዘይኮነ ኣብ ማያዊ ኣካላት ውን ልዑል መጠን ወዓይ ዝተመዝገበላ ራብዒት ወርሒ መንባራ ተገሊጹ ኣብ ታሪኽ ዛጊት እታ ዝወዓየት ወርሒ ጥሪ ናይ 2025 እያ ኣብ ዝተፈላለዩ ሸነኻት ዓለም ከቢድ ሰብኣውን ንዋታውን ዕንወት ዘወርድ ዘሎ ሓደጋታት ባርዕ መሮር ህበብላዊ ማዕበል ብርቱዕ ዝናብ ደርቅን ልዑል መጠን ሙቐትን ብሰንኪ ምውሳኽ ዓለማዊ ወዓይ ዘሰዓበ ክሊማዊ ምምዝባል ዝጠንቁ ምዃንዮም ክኢላታት ዝገልጹ ክሊማ ወዓይ ንምምካት ኣብ 2015 ኣብ ፈረንሳ ዝተበጽሐ ኣህጉራዊ ስምምዕ ዛጊት ውጽኢት ከም ዘይተረኽቦ ጸብጻባት የረዱ روسيا 55 مليون طن زግመት ዕቁር ነዳዲ ከም ዝረኸበት መንግስታዊ ኩባንያ ነዳዲ ሃገር ፓዝግሮም ኣፍሊጡ እዚ ተፈጥሮአዊ ጸጋ ኣብ ሓስደሴት ያማል ብዝተኻየደ ዳህሳስ ከም ተረኸበ ዋና ኣካያዲ ስራሕቲ ትካል ኩባንያ ኣሌክሳንደር ዲኮቭ ሓቢሩ እቲ በዓል መዚ ብተወሳኺ ዝካየድ ዳህሳስ ቀጻሊ ከም ዝኾነን ተወሳኺ ነዳዲ ንምርካብ ልዑል ተኽእሎታት ከም ዘሎን ገሊጹ እዚ ርኽበት እዚ ሩስያ ኣብ ዳህሳስ ባህርያዊ ጸጋታት ኣጥርያቶን ዘላ ዓቕሚ ዘጎልሕ ምዃኑ ክኢላታት ተዓውዲ ይጠቕሱ ሩስያ ኣብ 2025 ዕቁር ጸጋታት ነዳድን ባህርያዊ ጋዝን ዘለዎ 36 ቦታታት ከም ዝዳሰሰት ጸብጻባት ይሕብሩ ሃገራት ኤውሮጳዊ ሕብረት ጥሙር ቁጠባውን ወተሃደራውን ሓይሊ ንምፍጣር ክሰርሓ ፕሬዝደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ደጊሙ ጸዊዑ ነቲ ጥምረት ክውን ምግባር ኣብ ምዕባል ወፍሪ ዝውዕል ዓመታዊ 1.4 ትሪልዮን ዶላር ወጻኢ ክገብራ ከም ዝግባእ ፕሬዝደንት ማክሮን ገሊጹ ዘሎ ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ ከም ተዳኸመ ዝገለጸ ሚኒስተር ፕሬዝደንት ማክሮን ይዕሬታ ሃገራት ኤውሮጳ ካብቲ ኪዳን ክናገፋ ከም ዝግባእ ሓቢሩ ይኹን እምበር ሃገራት ኤውሮጳ ከምስርትኦ ዝኽእላ ናጻ ወተሃደራዊ ሓይሊ ንሕብረትን ጥምረትን ኔቶ ስጋት ከም ዝፈጥረሉ ብምጥቃስ ኣሜሪካን ገለ ኣባላት ኪዳንን ክቃወሞ ጸኒሐን ኣለዋ ብምስራት ወተሃደራዊ ኪዳን ኤውሮጳ ንዓብላልነት ኣሜሪካ ብኣሉታ ዝጸሉ ምዃንዮም ተንተንቲ ዝጠቕሱ ፕሬዝደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ሃገራት ኤውሮጳ ናይ ባዕለን ወተሃደራዊ ኪዳን ከምስርታ ካብ 19 ክጽውዕ መጽንሑ ጸብጻባት የረዱ ህዝባት ሪፐብሊክ ቻይና ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ካብ ሩስያ ዝሸመተቶ መጠን ዝጻሪ ነዳዲ ምስ ተወሳሰለ ወርሒ ናይ 2025 ነጻጸር እንከሎ ብ46 ሚእታዊት ከም ዝዓበየ ጸብጻባት ሓቢሮም ቻይና ኣብ ወርሒ ጥሪ 2026 ዕለታዊ 1.86 ቢልዮን በርሚል ዝጻሪ ነዳዲ ካብ ሩስያ ከም ዝዓደገት እቶም ጸብጻባት የረዱ እቲ ኣሃዝ ሩስያ ንስዑዲ ዓረብ ብምቕዳም ናብ ቻይና ዝለዓለ ሰደድ ዘይጻሪ ነዳዲ ዝገበረት ክትከውን ኣኽኢልዋ ኣሎ ስዑድያ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ መዓልታዊ 1.2 ሚልዮን በርሚል ዘይጻሪ ነዳዲ ናብ ቻይና ከም ዝለኣኻት ዝጥቀስ ብመሰረት ጸብጻባት ሩስያ ኣብዚ 10 ዓመታት ናብ ቻይና ዝገበረቶ ሰደድ ነዳዲ ብ4 እጥፊ ከም ዝዓበየ ተፈሊጡ ድሕሪ ኩናት ዩክሬን መጠን ሰደድ ፍርያት ሩስያ ናብ ኣህጉር ኤስያ ቅልጡፍ ዕቤት ከም ዘርአየ ይግለጽ ትማሊ 10 ለካቲት ኣብ ካናዳ ኣብ ቤት ትምህርቲ ብዝተኻየደ መጥቃዕቲ ፎክስ ብረት ፈጻሚቱ ደሚርካ 10 ሰባት ከም ተቐትሉ ተቓሊሑ በቲ ኣብ ምዕራባዊ ሸነኽ ካናዳ ዞባ ብሪቲሽ ኮሎምቢያ ዝተፈጸመ መጥቃዕቲ ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉ ዝተቐሱ ሰብ መዚ ጸጥታ ሃገር መንቀሊኡ ገና ከም ዘይተፈልጠ ኣረድዮም ነቲ መጥቃዕቲ ዘካየደት ጓል ኣንስተይቲ ነፍሲ ቅትለት ከም ዝፈጸመት ብምሕባር ከዓ መንነታ ንምፍላጥ መርመራ ይካየድ ከም ዘሎ ኣፍሊጦም እቲ መጥቃዕቲ ሓደ ካብቶም ኣብ ውሽጢ 10 ዓመታት ኣብ ካናዳ ዝዓበየ ሰብኣዊ ክሰራ ዘውረዱ ምዃኑ ጸብጻባት የረዱ ኣብ ሃገራት ኣሜሪካን ኤውሮጳን ብሕታዊ ዋንነት ብረት ብዘንቀሎ መጥቃዕትታት ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍእ ይግለጽ
ክቡራትን ክቡራንን ዜና ቅድሚ ዛምና አርእስታቱ ክደግመልኩም ሽማግለታት ዕርቂ ዞባታት ሰሜናውን ደቡባውን ቀይሕ ባሕሪ ናይ ሓደ ዓመት ገስጋስ ንጥፈታቶም ገምጊሞም ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ደቡብ ኣብ ምክልኻልን ምፍዋስን ሕማማት ኣድማዒ ስራሕ ከም እትዓመ ገሊጹ ብምኽንያት ዝኽሪ ስርሒት ፈንቅል ዝተወደበ ግጥማት ኩዕሶ መርበብ ገማግም ባሕሪ ፈሊሙ ኣሜሪካን ኣዘርባይጃንን ስትራቴጂያዊ ናይ ምትሕብባር ስምምዕ ተፈራሪመን ህንዲ ዘይግቡእ ተጠቃምነት ሰብ ሰርሖ ብልሒ ኣብ ገጻት ማሕበራዊ መራኸቢታት ንምግታእ ሕግታት ተኣታትያ ወርሒ ጥሪ 2026 ብዓለም ደረጃ መበል 5 ዝለዓለ መጠን ሙቐት ዝተመዝገበላ ኮይና ከም ዝሓለፈት ተሓቢሩ ንምክትታል ከመስግን መሰረት መደባት ኤርቲቪ ክሓልገኩሚ ብወገነ ግን ብርክለይቲ